هەوسارە نەهی هەیڤە حەڤ مەلی کردنەوە. لێرە بجلێ یعنی بەس ئەحیا بەگی مەشهورە. باشترین جۆری هەنجیری کامەیە؟ ئەحیا بەگە. لە بجلێ نەجاحەتی زۆر تینی لە بجلێ بەس ئەحیا بەگە. ئەحیا بەگ لەگەل نەوعەکانی دی کو جودا دەکرێتەوە؟ وەڵا دیارە. فەرقەکەی چیە؟ فەرقەکەی ڕەنگە و جوانیاوەیە و تاماوەیە و هەمە تشتێ فەرق هەمە تشت خۆ داراویش فەرقە. ئەو ئەو هەنجیرە زیاتر دەنێرنە چێن دەکرێت؟ وەڵڵاهی لە هەولێرێ تێن لە دهۆک تێن لە ئاکرێ لە هەموو جیا. یانی ئەو یەک دوو ساڵەی فەرقی هەبوو لەگەڵ پێشتر لە ڕووی ئینتاجەوە؟ خۆی هەوسارە یانی گەلێکی باش نییە هشکە ساریە لە کوپار زۆری باش بوو پێرار زۆری باش بوو بەس هەوسارە هە باشیشە بەس وەکی پار نییە. یانی هشکە ساڵەکە تەقریبەن چەند فەرقی کردیە؟ وەڵاهی تەقریبەن سەتێ حەفتێ. سەتێ حەفتای فەرقی بەلێ کردیە. ئارێ وەڵا. لە بێجگە لە هەولێر و لە یانی لە دەرێی کوردستان داوا دەکرێ خەڵک. قورعان جارا دی تەقریبەن بەری نابیتە مانگە کابراک هات گۆتی دەچمەوە سوید دەبەم هەنجیری جوان بەس بەیانی تەبی لۆ من لێ بکەیەوە. تێک ناچی بمینێتەوە؟ تێک ناچی هەکە سەروبەر لێ بکەیەوە تێک ناچی بەس هەنجیری هەکە تو سەروبەر لێ نەکەیەوە لێکردنەوەی شەرتە. ئەمە تەقریبەن پێنج کەسین چار کەسین. ڕۆژانە چەند کیلۆ لێ دەکەنەوە؟ قورعان ڕۆژانە نیە دو ڕۆژە جارەکێ سێ ڕۆژە جارەکێ وەڵڵاهی هەنوکە پیچەک کەم بووە لە کو بەری نوکە باش بوو تەقریبەن شێست کیلۆ حەفتێ کیلۆ هەشتێ کیلۆ. ئەدی لە ڕووی کاک کامل لە ڕووی سعرەوە یانی سعر ئەو سەحر سعرانە. سەرێ بەرای زۆر باشە وەختی تازە دەگەتێ سەحری تەقریبەن کیلۆ دە هەزاری بوو نە هەزار بوو هەشت هەزار بوو. دوای دادەبەزی؟ دادەبەزی هێدی هێدی وەختی هەنجیری دەرەوەی بجی لێ دەگەتێ سەحرەکە تێ. یانی هەنجیرە کردبوو ئەوە تامە هەنجیرە. Geçici bin aradı. Geçile var geçile bir dakika.